بسم الله الرحمن الرحيم. ادي سنت آ مدني مٺي جي، شادي آباد گهرڙا ڪري ٿي، شادي آباد گهرڙا ڪري ٿي، خوب گهرڙن ۾ رونق اچي ٿي، شادي آباد گهرڙا ڪري ٿي، شادي آباد گهرڙا ڪري ٿي. جوڙ سنت سان جوڙي ٿو مولا، لحظي هڪڙي ۾ لاهي ٿو لا، لحظي هڪڙي ۾ لاهي ٿو لا، درد سارا وڃن ٿا پري ٿي، شادي آباد گهرڙا ڪري ٿي، شادي آباد گهرڙا ڪري ٿي، خوب گهرڙن ۾ رونق اچي ٿي، شادي آباد گهرڙا ڪري ٿي، شادي آباد گهرڙا ڪري ٿي. ڍال شادي گناهن کان آهي، شادي ڏوهن کان پئي ٿي بچائي، شادي ڏوهن کان پئي ٿي بچائي، تن جي دنيا ۾ سک سان سري ٿي، شادي آباد گهرڙا ڪري ٿي، شادي آباد گهرڙا ڪري ٿي. شادي سنت آمدني مٺي جي، شادي آباد گهرڙا ڪري ٿي، شادي آباد گهرڙا ڪري ٿي. گهوٽ ٻچڙا جڏهن ڀي ٿين ٿا، تن جا بابو امان ٻئي ٺرن ٿا، تن جا بابو امان ٻئي ٺرن ٿا، مرڪ تن جي چپن تي وري ٿي، مرڪ تن جي چپن تي وري ٿي، شادي آباد گهرڙا ڪري ٿي، شادي آباد گهرڙا ڪري ٿي. شادي سنت آمدني مٺي جي، شادي آباد گهرڙا ڪري ٿي، شادي آباد گهرڙا ڪري ٿي. گيت ڀائر خوشن جا ٿا ڳائن، سيجون ڀينر ٿيون تنهن لئي سجائن، سيجون ڀينر ٿيون تنهن لئي سجائن، ديپ در تي خوشين جي ٻري ٿي، شادي آباد گهرڙا ڪري ٿي، شادي آباد گهرڙا ڪري ٿي. شادي سنت آمدني مٺي جي، شادي آباد گهرڙا ڪري ٿي، شادي آباد گهرڙا ڪري ٿي. پوء جوڙيء مان گنج ٿي پون ٿا، تن کي شهزادا ٻچڙا ڄمن ٿا، تن کي شهزادا ٻچڙا ڄمن ٿا، ذات رب جي سي جهوليون ڀري ٿي، ذات رب جي سي جهوليون ڀري ٿي، شادي آباد گهرڙا ڪري ٿي، شادي آباد گهرڙا ڪري ٿي. شادي سنت آمدني مٺي جي، شادي آباد گهرڙا ڪري ٿي، شادي آباد گهرڙا ڪري ٿي. واهه جو اڄ مالڪ سائين خوب ڪيون هي ڀلايون. واهه جو اڄ مالڪ سائين خوب ڪيون هي ڀلايون. مير مرسل مٺڙي جي اڄ سنت کي سرجايون. مير مرسل مٺڙي جي اڄ سنت کي سرجايون. واهه جو اڄ مالڪ سائين خوب ڪيون هي ڀلايون. مير مرسل مٺڙي جي اڄ سنت کي سرجايون. او ڪرڻ شادي آهي بيشڪ حبيبن جي سنت، وڌي عمل ان سان پئي ٿي محمد جي امت. او ڪرڻ شادي آهي بيشڪ حبيبن جي سنت، وڌي عمل ان سان پئي ٿي محمد جي امت. راهه سنت جي وٺي ٿا بدعت کي ٺڪرايون. مير مرسل مٺڙي جي اڄ سنت کي سرجايون. واهه جو اڄ مالڪ سائين خوب ڪيون هي ڀلايون. مير مرسل مٺڙي جي اڄ سنت کي سرجايون. ڀلو ماڻهو آهي جيڪو به شادي ڪري ٿو، يقينن گناهن کان سو وڃي ٿي پري ٿو. ڀلو ماڻهو آهي جيڪو به شادي ڪري ٿو، يقينن گناهن کان سو وڃي ٿي پري ٿو. نيڪ نيت سان اچو سڀ عمل انهيء کي وڌايون. مير مرسل مٺڙي جي اڄ سنت کي سرجايون. واهه جو اڄ مالڪ سائين خوب ڪيون هي ڀلايون. مير مرسل مٺڙي جي اڄ سنت کي سرجايون. ڀلا ڀاڳ گهوٽن جا ٿيا جي شادي ڪرن ٿا. پيارن تي پنهنجو بابو ۽ جيجل ٺرن ٿا. ڀلا ڀاڳ گهوٽن جا ٿيا جي شادي ڪرن ٿا. پيارن تي پنهنجو بابو ۽ جيجل ٺرن ٿا. رب سائين اڄ انهن جي دل جون اميدون اگهايون. مير مرسل مٺڙي جي اڄ سنت کي سرجايون. واهه جو اڄ مالڪ سائين خوب ڪيون هي ڀلايون. مير مرسل مٺڙي جي اڄ سنت کي سرجايون. جڙيا جوڙ جيڪي اڄ سي هجن خوش ڀلارا. ڏسن ڏينهن هڪڙو ڀي سي ڏکيو ڪين نه پيارا. جڙيا جوڙ جيڪي اڄ سي هجن خوش ڀلارا. ڏسن ڏينهن هڪڙو ڀي سي ڏکيو ڪين نه پيارا. سيف الله علي جي تن لئه رب کي ٿا ٻاڏايون. مير مرسل مٺڙي جي اڄ سنت کي سرجايون. واهه جو اڄ مالڪ سائين خوب ڪيون هي ڀلايون. مير مرسل مٺڙي جي اڄ سنت کي سرجايون. گهوٽ هدايت الله تيار ڏسو. مرڪ ته ڏاڍي آ. اسان ٻه ڪيون ويٺا آهيون ته به ٽينشن ڪونهي تون مرڪ ته. گهوٽ هدايت الله تيار ڏسو گهوٽ هدايت الله تيار ڏسو ڪيو ڪيڏو سڄڻ آ سينگار ڏسو. سبحان الله ته ڪيو ڀلا ويٺا هو جيڪي ويٺا. گهوٽ هدايت الله تيار ڏسو گهوٽ هدايت الله تيار ڏسو ڪيو سڄڻ وري آ سينگار ڏسو گهوٽ هدايت الله تيار ڏسو گهوٽ هدايت الله تيار ڏسو ڪيو ڪيڏو سڄڻ آ سينگار ڏسو گهوٽ هدايت الله. اڄ واهه جو پهاڙ به جوڙ مليا، اڄ قرب هنن کي ڪروڙ مليا، اڄ واهه جو پهاڙ به جوڙ مليا، اڄ قرب هنن کي ڪروڙ مليا، اڄ قرب هنن کي ڪروڙ مليا، ٿيا ڪلئي ڪٺي قربدار ڏسو، هوٽ هدايت الله. پيار ڏسو هوٽ هدايت الله پيار ڏسو ڪيو ڪيڏو سڄڻ آ سينگار ڏسو هوٽ هدايت الله پيار ڏسو ڪيو ڪيڏو سڄڻ آ سينگار ڏسو هوٽ هدايت الله. رب لنگر اوهان تي راضي آ، اڄ بلند اوهان جي بازي آ. ڀلا لنجار ته سبحان الله ڪيو ڏسان ڪهڙا ويٺا. رب لنگر اوهان تي راضي آ، اڄ بلند اوهان جي بازي آ، اڄ بلند اوهان جي بازي آ، اڄ بلند اوهان جي. بازي آ پيارن جو پيارا. پيار ڏسو گهوٽ هدايت الله پيار ڏسو گهوٽ هدايت الله پيار ڏسو ڪيو ڪيڏو سڄڻ سينگار ڏسو گهوٽ هدايت الله پيار ڏسو ڪيو ڪيڏو سڄڻ آ سينگار ڏسو گهوٽ هدايت الله پيار ڏسو گهوٽ هدايت الله پيار ڏسو ڪيو ڪيڏو سڄڻ آ سينگار ڏسو گهوٽ هدايت الله سلمان عزير به آيو آ اچي محفل کي رنگ لايو آ. ڏاڍا سبحان الله ٿا ڪيو. ورد مجيب الرحمان به آيو آ اچي محفل کي رنگ لايو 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 آ ٿيا ڪل ئي ڪٺي قربدار ڏسو. هن ڪنڊ اڳاڙو. مٺائيء کي ٻرو ڏنو آ پر سبحان الله ٺپ ڪانه ٿي ڪري. گهوٽ هدايت الله پيار ڏسو ڪيو ڪيڏو سڄڻ آ سينگار ڏسو گهوٽ هدايت الله پرويز بشير به جرڪن ٿا ڏسي فرمان جهڙا مرڪن ٿا. پرويز بشير به جرڪن ٿا، ڏسي فهد جهڙا مرڪن ٿا، ڏسي فرمان جهڙا مرڪن ٿا، هي دوست سڀئي ته ڪنڌار ڏسو، گهوٽ هدايت الله پيار ڏسو، گهوٽ هدايت الله پيار ڏسو، ڪيو ڪيڏو سڄڻ آ. سينگار ڏسو گهوٽ هدايت الله پيار ڏسو گهوٽ هدايت الله ڌڻي بخش ابا احسان ٿيا ڀلا دوست تنهنجا مهمان ٿيا. ڌڻي بخش ابا احسان ٿيا ڀلا دوست تنهنجا مهمان ٿيا ڀلا دوست تنهنجا مهمان ٿيا آيو حاڪم به حبدار ڏسو گهوٽ هدايت الله پيار ڏسو گهوٽ هدايت الله پيار ڏسو گهوٽ هدايت الله پيار ڏسو ڪيو ڪيڏو سڄڻ آ سينگار ڏسو گهوٽ هدايت الله. ڪيا دلڪشي نکار هي سهري ۾ ديکيي سهري ۾ ديکيي ڪيا دلڪشي نکار هي سهري ۾ ديکيي سهري ۾ ديکيي جنت ڪي پر بهار هي سهري ۾ ديکيي سهري ۾ ديکيي ڪيا لائق تعريف هين مالن ڪي دونون هاٿ ڪيا لائق تعريف هين مالن ڪي دونون هاٿ چن چن ڪي جس ني گونڌا هي ڦولون ڪي ساٿ ساٿ ڪيا لائق تعريف هين مالن ڪي دونون هاٿ. تاڙيون وڄائي ڀرپور مهمان جي آجيان ڪيو. جزاڪ الله توهان جي مهرباني. اسان سائين جن کي گذارش ڪنداسين سڌا اسٽيج تي تشريف کڻي اچن اسان جا انتهائي مان وارا سائين محترم آغا سهيل صاحب D C Jamshoro deputy commissioner Jamshoro کين گذارش آهي سڌا اسٽيج تي اچن وڏي مهرباني سائين جن. اسان جو دوست غلام رسول گرگ صاحب ضلعي جا آفيسر انفارميشن جا ساڻن گڏ آيا آهن انهن کي welcome ٿا چئون. اسان جي ڪي ٽي اين چينل جا تمام نامور اسان جا دوست محترم. ناز سهتو صاحب انهن کي ڀليڪار ٿا چئون. اسان گذارش ڪنداسين ڊاڪٽر سرو مل کي انتهائي محبت مان ته اهي به اسان سان گڏ اسٽيج تي اچن. ڊاڪٽر سرو مل مهمانن جي تان ڀرپور نموني آجيان ڪندؤ. تاڙيون وڄايو ڀرپور نموني سان هڪ دفعو وري پنهنجي پرجوش هجڻ جو مظاهرو ڪيو مهمانن جي آڌرڀاء ۾. اسان جا ڪيترا مهمان اڃا پنهنجي ماني واري هال ۾ آهن جيڪي اسان سان گڏ اسٽيج تي تشريف کڻي ايندا. آئون انتهائي محبت مان ۽ عقيدت مان سائين جن جا شڪريو ادا ڪيان ٿو جن اسان کي ٽائيم ڏئي هن خوشي جي محفل کي رونق بخشي آهي. الجبار المتڪبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الاسماء الحسنى يسبح له ما في السماوات والارض وهو العزيز الحڪيم صدق الله العظيم. اسان کان پڇي ڪو محبت جون ڳالهيون، وطن سان انڌي عقيدت جون ڳالهيون، سياست جي رمزن سان پنهنجو وڃي ڇا حڪومت ٿي ڄاڻي حڪومت جون ڳالهيون. انتهائي ادب مان آئون گذارش ڪندس اسان جي محترم دوست ارشد بلوچ صاحب کي جيڪي اسان جي بزرگ هستي ڊاڪٽر نبي بخش خان بلوچ صاحب جا پوٽا آهن. اسان جي دوست ارشد بلوچ صاحب توهان ڀرپور تاڙيون وڄائي پنهنجي معزز مهمان جي آجيان ڪيو. سائين جن کي گذارش آهي ته اسٽيج تي تشريف رکن. اسان جي محفل ۾ اسان جي جامع مسجد ٿاڻي بولا خان جا امام خطيب عالم دين مولانا عبدالرحمان گبول صاحب ويٺا آهن ان کي به گذارش ڪنداسين ته هو اچن اسٽيج تي تشريف رکن مولانا عبدالرحمان گبول صاحب. يار سان انڪار اهو ڪيئن ٿيندو، اغيار سان اظهار اهو ڪيئن ٿيندو، استاد کڻي دفن ڪيو پر اهو ڌرتيء کان ڌار ڪيئن ٿيندو. اسان ٻئي پنهنجي معزز مهمانن کي اسٽيج تي اچڻ جي تڪليف ڏينداسين. انتهائي محبت مان گذارش ڪنداسين ملڪ زاهد خان کي ته هو اسان سان گڏ اسٽيج تي تشريف کڻي اچن. ملڪ زاهد خان ۽ ملڪ مزمل صاحب. ملڪ مزمل خان ۽ ملڪ زاهد صاحب کي گذارش ڪنداسين ته اسان جا معزز مهمان آهن اسان سان گڏ اسٽيج تي اچن. ۽ گذارش ڪنداسين سائين پير مقبول شاهه صاحب ۽ پير محبوب شاهه صاحب کي ته اهي به اسان سان گڏ اسٽيج تي اچن. اسان جي هتي جي عظيم درگاهه پير باقر شاهه جيلاني رحمة الله عليه جي سجاده نشين محترم سائين پير انور شاهه جيلاني صاحب جا فرزند محبوب شاهه ۽ پير مقبول شاهه سائين جن جي ڀليڪار ۾ تان ڀرپور تاڙيون وڄايو هڪ دفعو دوست احساس ڏياريو تان سڀ پنهنجي محبت ۾ ۽ جوش ۾ ويٺا آهيو. ۾ اسان جي خوبصورت.